غزل دے چند شعر اگر اجازت ہووے تاں۔ بہت خوب، ارشاد۔ کھل خلوص تے کاروباری غلبہ تھیندا ویندے۔ واہ واہ۔ کھل خلوص تے کاروباری غلبہ تھیندا ویندے۔ میں توں ہر ہک سنگتی پریں پبھلا تھیندا ویندے۔ بھوئیں دی کنڈ تے نبھدا نبھدا روٹی لکھدا ٻیٹھاں۔ بھوئیں دی کنڈ تے نبھدا نبھدا روٹی لکھدا ٻیٹھاں۔ ݙکھ دا باری میݙی کنڈ تے بستہ تھیندا ویندے۔ او شہریں وچ تاں اتنی وحشت، اتنا خوف نہیں ہوندا۔ شہریں وچ تاں اتنی وحشت، اتنا خوف نہیں ہوندا۔ بندہ خوف زدہ کیوں ݙیکھ تے بندہ تھیندا ویندے۔ واہ واہ۔ اماں میکوں چندر اکھیندی ہاویں، ٹھردی ہاویں۔ اماں میکوں چندر اکھیندی ہاویں، ٹھردی ہاویں۔ اماں تیݙا چندر ہݨ سڑدا کولا تھیندا ویندے۔ اماں میکوں چندر اکھیندی ہاویں، ٹھردی ہاویں۔ اماں تیݙا چندر ہݨ سڑدا کولا تھیندا ویندے۔ توں وی شہروں منرل واٹر گھن تے پیوݨ پئے ڳئیں۔ توں وی شہروں منرل واٹر گھن تے پیوݨ پئے ڳئیں۔ ساݙے کھوہ دا پاݨی وی ہݨ کوڑا تھیندا ویندے۔ توں وی شہروں منرل واٹر گھن تے پیوݨ پئے ڳئیں۔ ساݙے کھوہ دا پاݨی وی ہݨ کوڑا تھیندا ویندے۔ روز میں آپ کوں کٹھا کراں، روز کھنڈاوے دنیا۔ روز میں آپ کوں کٹھا کراں، روز کھنڈاوے دنیا۔ میݙا ہووݨ میݙے کیتے مسئلہ تھیندا۔ روز میں آپ کوں کٹھا کراں، روز کھنڈاوے دنیا۔ میݙا ہووݨ میݙے کیتے مسئلہ تھیندا ویندے۔ تیݙا بوچھݨ نواں ہووے میݙے گھر دی راݨی۔ تیݙا بوچھݨ نواں ہووے میݙے گھر دی راݨی۔ میݙا پٹکا ٹھیک تاں ہے بس میلا تھیندا۔ تیݙا بوچھݨ نواں ہووے میݙے گھر دی راݨی۔ میݙا پٹکا ٹھیک تاں ہے بس میلا تھیندا ویندے۔ تیݙے پیر تاں ساݙے کیتے حجر اسود وانگوں۔ تیݙے پیر تاں ساݙے کیتے حجر اسود وانگوں۔ تیݙا رخ تاں ساݙے کیتے کعبہ تھیندا۔ جناب سلیم سرمد، چوٹی غنی سے ہمارے مہمان، دوست، شاعر، آپ نے کلام سنا۔